Shafiullah wa barakatuh malgare Tasoro Tasu malgare Shafiullah Tasu gore Shafiullah dola Malgaru mashallah de khista mahol de Baranam rakhye shumari Tasura Roje pari madigar ge Ho khista vilaj tayar kam Ho vir khista mosam de Ho kada vilaj na khunduna agistal gwaadai Ho charta humma zai Ho zamu sar
مار جس طرح سے خستہ خستہ شرٹ شیر کم بہرحال باران لگ لگ بیار آلے ویڈیو ڈسکرپشن ضرور گورائی پاگی کے زمانہ انسٹاگرام لنک تھے نو زما انسٹاگرام ہم فالو کئی اور زمانہ فیس بک پیج لنک پہ کیم دے نو اغام تاس لائک کئی زمانہ پیج مانوری ویڈیو گانے لنک کمی اغام تاس پتہ شئی چیز ہے شفیولہ ویلاگز ذاتا ضرور سبسکرائب کئی اور انشاءاللہ استاذ دو پارا با منگو خیستہ خیستہ ویلاگ جی تیارا ہو استاذ سور با خیستہ خیستہ زگونام ایکسپلور کرو نو زمون دا شپی اللہ ویلاگ چینل ہو سر سبسکرائب کئی دیر میرا بانی ماشاءاللہ ڈیر خیستہ موسم دے اور دا ویڈیو خاص کر دا ویلاگ دا مسافر رونو دا پارا پر رونو چی دیا قدیش ان کو تا ڈیر خوش آلی گی اور ماشاءاللہ منگو سر دا ویلاگ جی تیارا اس تا سر میں شیئر کرو انشاءاللہ یار ماشاءاللہ باران ودرے دو اور ستا سر با یو خیستہ ویلاگ انشاءاللہ ڈیر زر تا زر تیار شی